أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم حمزہ با زیر اب را کھڑا زبر را اب را ہا یا زیر ہی ابراہی میم زبر ما ابراہیم ابراہیم عین را زبر عر شین دو پیش شن عرشن عرشن حمزہ میم زبر ام صاد زبر صا با را زبر بر ام صبر نون الف زبر نا ام صبرنا ام صبرنا تا را پیش تر جیم زیر جی ترجی عین واو پیش عو ترجعو نون زبرنا ترجعون ترجعون یا را پیش یر زا زبر زا یرزا قاف واو پیش کو یرزقو نون زبرنا یرزقون یرزقون حمزہ را زیر ار جیم عین زیر جع ارجع ارجع حمزہ را زیر ار جیم زیر جی ارجی عین واو پیش عو ارجعو ارجعو حمزہ را زیر ار جیم زیر جی ارجی عین یا زیر عی ارجعی ارجعی حمزہ را زیر ار کاف زبر کا ارقا عین واو پیش عو ارکعو ارکعو را با زبر رب با را زیر بر ربر حا میم زبر حم رب ارحم ہا پیش ہو رب
ارحمه میم الف زبر ما رب ارحمهما رب ارحمهما را با زبر رب با را زیر بر ربر جیم زیر جی ربر جی عین واو پیش عو رب ارجعوا نون زيرني رب ارجعوني رب ارجعوني حمزة زير نون را زير نر انر تا زبر تب انر تب تا میم پیش تم انر تب تم انر تب تم حمزة زبر میم را زیر میر امیر تا الف زبر تا امیر تا با واو پیش بو امیر تابو امیر تابو کاف لام پیش کل لام پیش لو کلو فا را زیر فر قاف دو زیر قن فرقن كل فرق كل فرق فا را زیر فر قاف زبر قا فرقا تا دو زیر تن فرقات فرقات میم را زیر میر صاد الف زبر صا میر صا دال دو زیر دن میر صادن میر صادن فا یا زیر فی قاف را زیر قر فی قر طا الف زبر طا فی قر طا سین دو زیر سین فی قر طا سین فی قر طا سین واو نون زبر ون نون زبرنا ون
ہا الف زبر ہا، والنہا، را زری، والنہاری، والنہاری. را زیر ری جیم الف زبر جا، رجا، لام دو پیش لن، رجالن، رجالن. حمزہ میم زبر ام، را دو زیر رن، امرن، امرن. فا صاد زبر فاش، با را زیر بر، فاش بر، فاش بر. قاف میم پیش قم، فا زبر فا، قم فا، حمزہ نون زبر ان، قم فان، ذال را زیر ذر، قم فانذر، قم فانذر. خا یا زبر خی، را دو پیش رن، خیرن، آگے وقف خیر، خیرن، آگے وقف خیر. نون زبر نا، ذال یا زیر ذی، نذی، را دو پیش رن، نذیرن، آگے وقف نذیر، نذیرن، آگے وقف نذیر.